انتر منتر جادو جنتر يا شو. صوبيدار سوتلي، ڪاش مون کي اصلي انتر منتر جادو اچي ها ته مان توکي لاڙڪاڻي جي مشهور چوڪ پاڪستاني چوڪ تي ڀولي وانگر پڃرايان ۽ وتيان ايندڙ ويندڙ ماڻهن کي ڏند ڏيکاريندو. پر مون کي اهو جنتر منتر اچي ئي ڪونه ٿو. ڏڏو! حق حق سچا فقير حق حق سچا فقير آ فقير سائين آ ڪنهن سان ٿو ڳالهائين؟ غيبات سان. دادا جلي بچو ٿي تان لتاڙي پير پوئتي ڪر پير پوئتي ڪر دادا جن پاسي ۾ ويٺو ٿي اوتي ٿي ويهه بس بس صحيح آ صحيح آ صحيح آ. غيبات مون کي ٻڌايو آ ته تو ڏي هن شهر جو امير ترين ماڻهو پيو اچي، هن جي اهڙي خدمت ڪجان جو هن جي کيسي مان سگريٽ جو ٽوٽو به نه ڇڏجان. او اصلي فقير، منهنجا کيسا ته هميشه غريب جي گهر وانگي خالي خالي هوندا آهن. انهيء ڪري چانهه جي پيالي کڻي وڃي سڄو راڄ پني اچ ته پوري ٿئي. باقي حوالي وٽ حوالن کان سوا ڪجهه به ڪانهي. سڃو آهين ته وڃ نه ڪنهن وڏيري جي در تي. اصلي فقير وٽ ڇو آيو آهين؟ فقير سائين، ڳوٺ ۾ وڏا ڪشتي جا مقابلا ٿا ٿين، اها خبر اٿئي؟ ڇا پيا چئو؟ ها، فقير کي سڀ خبر آ. فقير سائين، مان ان ڪم لاء نه آيو آهيان. منهنجو سوال ته اڃا ڪو ٻيو آ. ته پوء تون کڻي ٻڌاء ته فقير جي آستاني تي غيبات کي لٽائڻ ڇو آيو آهين؟ ڪشتي جي مقابلي کان پوء ڳوٺ جا مشڪرا، نه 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 هاڻي مشڪرا ڪونه چئبا، هاڻي چئبو ته ڳوٺ جا ڇڙا، ڇڙا هڙتال پيا ڪن، پر مان انهن لاء به ناهيان آيو. ته پوء ڇو آئين ٻيڙيء ٻڌاء؟ ڇڙن جي هڙتال کان پوء ڳوٺ ۾ اجتماعي شاديون ٿينديون، پر مان ان لاء به ناهيان آيو. اڙي ته پوء کڻي ٻڌاء ته ڪهڙو ڪارو منهن ڪرائڻ آيو آهين؟ تون به ته اصلي فقير آهين، ته پوء تون ٻڌاء ته مان ڇو آيو آهيان؟ منهنجو به اهو مطلب آهي ته مان تنهنجو ڪهڙو ڪارو منهن ڪرڻ آيو آهيان. پر اهي گندا لفظ آهن. ڇي ڇي بابا اهي حوالي نه ڳالهائي. مڙئي ماڻهو ٿو ٻڌائي منهنجي جان ڇڏ مون ڪهڙو ڏوهه ڪيو آ. هين اتي اچ نه مڃوئي ته پوء هاڻي ڪڍ ڏهه رپيا ته سلفي جي جڳهه تي وڃي سگريٽ مان سوٽا هڻي دونهان ڪڍان. اچ وٺ وٺ منهنجي جان ڇڏ. چڱو ته پوء موڪلاڻي ناهي اصلي فقير بس دعائن ۾ ياد ڪجانء. هاڻي جيڪو پنندڙن کان پني ڀنور سمجهي ويا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.